اسرع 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 عشان يوقف. هو بهذا حال. ها امسك جوالي يا طاري. بسرعة بسرعة. ما قصده في هذا. ادخل من بينهم، ادخل ادخل ادخل. العساف وهذا القائد راضي رايح رسمي ابو شباب، معزوم عند الجرابيع. مرسم الرجال. استنى استنى شوي. مع الدريشه، اطلع مع الدريشه، تطلع مع الدريشه. اصبر. هذا العيال. استنى. ايوه ها ركان ركان، هذا هو هذا هو هذا هو. وين راح؟ راضي كيف الحال؟ الامور؟ هذا هو هذا هو الجربوع شخصيا، هذا هو الجربوع. بدون صوت بدون صوت خلاص. شوي شوي يا سلطان. في اصابات، في فهدينا طايح. هذا حمودي، هذا عساف. ها هذا قدام السيارة. بدون صوت بدون صوت. تريوس انتبه انت، لا لا تريوس، لا يصير واحد وراك. عاش عاشوا العيال، عاشوا عاشوا. امسكوه امسكوه. يا علي بسرعة قرب يا علي، علي بسرعة. اوه امسكوه امسكوه بسرعة يا علي. علي اي علي، هذا لفه وطيته يا أوه. مسكنا. دعسته مات، ما ينفع فطيس. الله يرحمك ويغفر لك. ها راضي كيف رايح؟ الوضع رسميات، وضع رسميات، رايح تجربع رسمي. موت تطه. طيب اسمع اسمع، الوضع غير مرتب. وين علي؟ علي تعال. حسبي الله عليك علي، ها حسبي الله عليك علي. دعس باخر، احنا تعبنا باخر دعس، رجلي سودة صارت. رجليه بس، رجليه دعسته الحين. انا يا علي ما دريت اني دعسته. انت سواقتك غلط، رسمي غلط. ليه؟ لانك بعيد حوالي 10 امتار عن الجربوع. انا سبته ترى. ها عشان وغداه بس ما اخليهم ادعس. علي اذا جيت قدام بس كبس عليه هو ينجه المشي. انت تسوق، انت تسوق. ارشحك انك تسوق انت. لا لا عندي خبره سابقه، بس ابي كبس بوجهه بالجربعه. ها اوف حبيبي والله ما لومه الجربع صار سريع. شوف الزول اللي يلحقه. فيلم رعب، جاء فيلم رعب، راح انتحر ترى ما دعست، هو دخل تحت الكفر حبيبي. هو انتحار. طبعا قيادة الجرابيع لازم تاخذ لفه نص لفه دائريه. علي وين رايح سيده؟ وين رايح؟ لا الجربيع كذا يمينك علي، هنا يمين لف. طيب هذه المنطقة هذه لف يمين. معنا هنا الكابتن راضي. كابتن حمودي كيف الامور؟ كيف؟ لا لا ارجع كنت عساف. هذا هديه من امرأة مطيرية من اهل الكويت. اهدتنا امرأة مطيرية، والله الله يذكرها بالخير، ما نعرف اسمه ولا نعرف حتى اسم ولده، الله يجزاه خير. جونا بالموروث الشعبي واهدونا الكوت. الكوت هذا غالي. وين هو؟ ها؟ واحد ينزل واحد ينزل واحد ينزل. هذا ركان نزل شوي شوي. حركوا حركوا علي، تتاكدوا فاره ولا جربوع؟ فاره فاره. يلا اركبوا بسرعة يلا. شفتوا؟ شو قرب لهم علي قرب، اصدم الجربوع نفسه. راح ما عليك. روح بس. ايوه هد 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 هد. راضي باقي البشت، باقي البشت. هذه يمين سلطان، غير انا اصدمك يا سلطان. بس وقف علي، وقف وقف وقف. انتبه انتبه يا علي، انتبه يا علي، انتبه يا علي. تياس وقف يا علي. انتبه الوضع خاطر. سلطان واخرع عن السيارة، انت واخرع عن السيارة. ايوه علي وقف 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 يا علي وقف. وطيته. ارجع ارجع ريوس يا علي، ارجع ريوس. ايوه هذا هو. كفو. اشوف شوف تعال تعال فهد. يا سلام، من يمسكه؟ يا سلام يا سلام. يا عيال يا عيال يا عيال، مفروض ينزلون اثنين اثنين. ثلاث، احنا ستة، ثلاث ثلاث ثلاث. يلا يلا اختاروا فريقين. يلا انا راضي حطوا بالدرج عنده. لا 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 خلاص انا وياك. وين الجربوع؟ وينه؟ وين الجربوع هذا؟ وينه؟ سلام هذا اكو جربوع. ما تهد. ما يدري انه في منع تجول، ما يدري وين راح. هذا هو هذا هو هذا هو يمين. وقف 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 وقف. راح يمين راح يمين. ايوه بس اوقف اوقف اوقف. كبس كبس. اوه خسكان هذا. هذا ابو نشط هذا. هذا ما يدري انه في منع تجول. بس بس كبس كبس. عسكري عسكري. فهد عساف وفهد. فهد وعساف فهد تعال يلا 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 يلا. بس وقف وقف وقف. خليك جاهز للانطلاق يا علي بالاول. ها علي بعد. راح يسار راح. وين هو؟ ما ترى ما يشوفه بعد قدام بعيد. لا لا انتم اهم شيء لاحظتوا كيف فهد بلشان ما يعرف كيف يركض؟ هذا هو الجربوع. كيف الحال راضي؟ وين صار؟ طلعوا طلعوا نخشوا نخشوا فهد نخشوا من هنا. هذا هذا رجع. عندك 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 يا فهد. فهد احسن واحد، فهد احسن واحد. فهد يا فهد عساف. سكو هذا سكو. كفو فهد كفو. فهد احسن واحد. يا سلام. شوف هات هات هات. اثنين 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 الفهد. وتستاهل. بس توكلنا معك. يلا تعال نلف بالحوض ونولي ساعة break وندخل بالصحراء. انت ماخذ الوضع رسميات الحين؟ ايوه رسميات يا حبيبي. شوف فهد ما شاء الله عليه، شوف ها انا على ساعة break. اثنين اثنين فهد ما شاء الله عليه. حط ابوه بالدرج. يلا حطينا الجربوع بالدرج وطلع من عند رجليني وصار عند طاري. طاري لقيت الاول والثاني. والثاني وينهم؟ جنبه. ابعد الخاوي فروه. الثاني عن محمد. هلا لاحظت شيء طبق عند دريشه من هنا. قص الفور قص. عزيز عزيز طبق مع دريشه. لا والله فرك لامه. لقيته علي. لقيت لقيت. طاري طلعوا طلعوا. اضرب اضرب الطبلون. اضرب الطبلون. زاب من فوق هنا عندهم كيف. اصبر اصبر اصبر. نصحتها جربوها لو اعطيك ايس كريم اخر 1900. شلون؟ اصبر سكر الباب. نصحته قلت روح معي اعطيك ايس كريم اخر 1900. اخر علك عاد، اخر علك. اي اخر علت ذا حق بدو. والله برد حط. ايس كريم اخره علت. اي اخر علت. يعني ايس كريم يعني بالسوري. ما في ايس كريم، لا ايس كريم. ها؟ ايس كريم اخر علت. علت يعني علك. ها؟ يطلع مع فتح. يطلع بارد. علي انت شفته؟ صوره تعال. عطنا واحد جربوع علي. طلع ما كذا بشيء نخش. تعال شوف، تعال شوف. شوفوا فوق هنا في الزاوية. يلا نشوف وين زابن. ارجع ما يمدينا، ما عندك تخريده. انا يمدي. فوق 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 فوق. شوف فوق. هات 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 هات. هذاك شوفه. شوف راس نبوه. ايش نبو محل الحلاقين مسكرين. ايش هي بس؟ اصبر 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 نبي. حلاقين مسكرين يا شيخ. ها؟ حلاقين مسكرين بلش. يا ولد بردان هو ولا وش وضعه؟ لا ذبح. يقول والله يا اخي اصبروا يا عيال. انا اقول راي عليكم انكم تنزلون هالجربعين ونلحقن ثاني مرة. لا لا هذا نروح الديرة نجي شوايه هنا. طيب وين تحفظونهن الحين؟ ابد ما ترجع. وين في مكان؟ ايوه بعد نطلع اغراض ونشوي بالديره. طلع هذول ندخلها هنا. شوي عادي. طلعوا ابوهم. يلا لا لا لا. يلا علي شيل البنادول، الجربوع اهم من البنادول. مو بنادول، ختم. ختم؟ ختم قهوة عساف. ختم الشيخه. ختم قهوة عساف تروح فيها والله. جربوع قهوة عساف. لا لا ليش ترمي ختم الجربوع؟ والله يختم فواتير كلها. انطلاقتي. عنده حماس قوي يعني. ايه لياقه عالية. والله بقس برجليه. يلا علي حطه عندك، حطه عندك. هو المفروض من البداية حطه. علي تبي جربوع؟ انا عندي location جربوع قدام شوي مع الشجرة هذه اللي في اليسار. زين؟ والله ما سويت عليها الجرابيع. وين هنا؟ هي بالدرس. مضبوط. لا اسمع سوي لهم فرقه. زين. اوه خلاص داخل. يلا زي ما قلت لك بعد الشجرة اللي في اليسار، okay؟ يلا سايركم عيال حوض.